بسم الله الرحمن الرحيم اے ماجد پہلوان داد پوترا پسر سیفر خان داد پوترا ستارہ ریاست بہاول پور جیت جونس اے ادنان پہلوان تیرالا پتھا لیاقت باجوا شیر پنجاب برادر یوسف تھہی اللہ دی عمر دراز رکھے پچھلے سال کرو فرمائش کی تھی قیوم خان گرمانی کشتی یا شانہ کا صحیح دسنا ہے تھی گئی اللہ دی حیاتی رکھے ملازم خان گرمانی لال میرا لاہور راضی ہے کہ تیری فرمائش کا خوش کر دیا یہ خوشی بھی دے کشتی کے نام پانی مارے ترائے سو تک کرنے کشتی کر دی گئی چاہتا تھا کہ دار پوت رہا سیفل خان بتا ہونا دار پوت رہا ہونا پوت رہا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں سارے اتحائے ہوئے سارے مہمانہ نے گرامی دا بہت مشکور ہیں اور بانیاں نے میلا تہین برادری شاہ صاحبان اور دور دراز تو آئے ہوئے دوست میلے مالکان خاص کر سرا دور دا مہمان سردار عمران خان دستی صاحب نال سردار فروغ خان بک صاحب انہیں بڑی مہربانی ہے میری ریکویسٹ دلتا ہوں تعمیل کی دیئے چاچا جی غلام قادر خان الطاف خان گرمانی ملک نذیر ارائی صاحب اور چھوٹے بڑے سارے میلے کرام والا نہیں میں کے خان دے وچ جڑے بندے تکڑے تھے بن دلیر تھے بن سردار شید خان سیانی صاحب سردار فردن اور نہ نہیں گن سکتا یا دید نہیں پوندی بڑی مہربانی ہے شہر دی خاص کر وسیب دی جو اتنا محبت نے دے وچ تسا دو ترا چار میلے نہیں تکڑے دے لہذا لوگ بےتابی نال میلے دا انتظار کرانے پا ہم چاہے قادر خان کو مجبوری دس کے او ڈیٹ جانی پہلوان نوں دے دے سنوں اپنی ڈیٹ دے دے سن میلے دی تے میری جڑی پرسنل مجبوری تھئی میں میلا نومبر دے آخری ہفتے اتوار کرا گنڑا سردار سارے علاقے دا ہر بندے کو تقریبا چیدہ چیدہ لوگوں کو پتہ ہو سی میاں نشان گرمانی صاحب دے والے صاحب کو تکلیف ہے دعا کرو اللہ رب العزت کو شفا کلی عطا فرماوے اور ہر کئی دے بزرگ زندہ و سلامت رہن ہر کئی دے اوتے انہاں دے سائے قائم و دائم رہن انشاءاللہ پنج تاریخ کو میاں نشان صاحب آندے پان مشاورت نال جڑی اسا ہے انہاں نے کول پہنچ کے ڈیڑھ ڈے سو سر اور آپ تے برادری بھی میلے اوچ چو کر کے ایک بندہ ساتھ دے سو جڑا بندہ راضی بیٹھے ہیں بڑا بندہ اجال دے اوپر راضی ہے چیئر مارے اور وہ بندہ منافق ہو سی اور علاقے دا مخالف ہو سی جڑا کہیں دی کٹ بازی یا گال کی سکر سی میرے کول سارے بہتر ہیں میرے کول سارے میرے بزرگ ہیں میرے کول سارے بندے ہیں اور میاں صاحب پنج کواں دا پیسا ڈیٹ کلیئر کر کے عمران خان دستی عمران خان دستی صاحب دے میلے وچ تے میں اشتہار ہی دے دے سا ڈیٹ ہی اٹھ ولی خاموش اک تاری مارو میں تو سلامی دکھاوا تاری نے عمران خان دستی سردار فروغ خان پک پیڑے چاہے بیٹھے انہیں فرمائش کی تھی ہے حسنان پہلوان گرمانی پیڑ دی سلامی دے وے حمید پہلوان دت نال اپنے پیڑ دے تاری مارے مظفر گڑھ سردار پہلوان لڑتا پے شاہب حمید پہلوان پک دے پکا عمران پہلوان پک دے یہ بارے طریقوں لڑ سی عمران خان دستی دے میلا فروغ خان پک دے ایک تاری تو مارے عمران شاباش شیر دے بچے اللہ تواری زندگی رکھے یار مال رات میں بھول گیا بھی آئی ایک میلے مالک آئے بیٹا میرا محترم رائے شفی پرحال صاحب اکرام آباد تو میں اوکی خراج تحسین پیش کرنا ہوں دی بڑی مہربانی ہے شاباش کیا بات ہے عدنان پہلوان جینے ماجد داد دوترا لگو میرے بچے لگ دے دی فتح ہے مارکا
جو تساں اج دے میلے تے راضی بیٹھے نے شاباش شاباش جی بجلی کرے واجب مارکا جے پھڑ دے بیٹھے میں کو تاری نہیں ہالی پاس شاباش جی میں مدد خوشی دے دے شاباش واہ شیر ما واہ شیر ما جی میں ماجد جی نے جی میں عدنان جی نے اللہ تواری زندگی رکھے تنویر خان آنکھ رکھڑی ہے کشتی تے ہاں سادے قابل عزت قابل احترام عامر سرکانی جمعید ملتانی سید نصیب شاہ صاحب شاباش تاری مارا زوردار مارکا مری گاؤں سنو مرا ہاں بھت نسی ایک دنے چور شیر پہ لردن خان کی کشتی دی پڑی ہے تسے تاری نہ مارو حلال اتار فرمانا میں شاباش لگتے بھی فتح ہی نے تو کو پتا ہے یہ علاقہ بڑا صاف ہے کشتی ہاں میں بھی تھا بھا دھوا انہوں نے ملے تھا ہاں بھا دھوا سارے قابل عزت قابل احترام عمران خان دستی اجاز خان دستی سردار فاروق خان بک مائنے دا بہت بیاد مشکور ہے سارے میلے تشریف کھینے کمال مہربانی عمران خان دستی دی شبو خان دستی شبو خان دستی شبو بادی شبو بادی شاباش جنر میں نشے فدا حسین تھوین عمران خان دستی دا بہت بیاد مشکور ہے بیاد سارے میلے دے تو تشریف کھینے دے تواری کمال مہربانی اللہ تعالی زندگی رکھے مرشے انشاءاللہ عمران خان دستی دا میلا یاد رکھے سو یار آبارا شاباش جیے موت تے راجی ہائے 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 امار تاری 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 یار آخری پکر چی نہیں دیئے شاباش